جيڪڏهن وقت تي غلط فهميون دور نه ڪيون وڃن ته اهي هميشه جي دورين جو سبب بڻجي وينديون آهن. ڪنهن کي برو چوڻ سان برائي ختم ڪانه ٿي ويندي. برائي کي ختم ڪرڻ لاء پنهنجي برن روين کي بدلائڻو پوندو. ماڻهو چوندا آهن ته ڪنهن جي وڃڻ سان زندگي ختم ناهي ٿي ويندي، پر اهو ڪير به ناهي ڄاڻيندو ته گهڻن جي ملڻ کان پوء به هڪ جي ڪمي پوري ناهي ٿيندي. وڏڙا ٻڌائيندا هئا ته اگر جي توهان کي ڪير چوي ته پهاڙ پنهنجي جڳهه کان سري ويو آهي ته ان تي يقين ڪيو، مگر ڪنهن جي فطرت تبديل ٿي وئي آهي ان تي يقين ڪڏهن نه ڪجو. ڇو جو عادتون بدلجي سگهن ٿيون پر فطرت نه. جڏهن ديوارن ۾ دراڙون پونديون آهن ته ديوار ٽٽي پوندي آهي ۽ جڏهن دلين ۾ دراڙون پونديون آهن ته ديوارون ٺهي پونديون آهن. جسم جو زخم ته وقت سان گڏ ڀرجي ويندو آهي مگر لفظن جا زخم ڪڏهن ناهن ڀربا. زندگيء ۾ مشڪلاتون هميشه سزا ناهن هونديون پر ڪڏهن ڪڏهن اهي نعمت جي طور به اينديون آهن ته جيئن اسان جي آس پاس رشتن جي نالي سان جيڪا مخلوق رهي ٿي هن کي آزمائي سگهجي. وقت وڏو جادوگر هوندو آهي جيڪو هڪ پل ۾ توهان جي چاهڻ وارن جي چهري تان نقاب لاهي ڇڏيندو آهي. وڏو خوف ٿيندو آهي مون کي انهن ماڻهن کان جيڪي ماڻهو لفظن ۾ مٺاڻ ۽ دل ۾ زهر رکندا آهن. جيئن گهڙي جي سوئي کي اڳتي پوئتي ڪرڻ سان وقت ناهي بدلجندو تيئن ڪنڌ مٿي يا هيٺ ڪرڻ سان انسان جي اوقات ۾ ڪو فرق ناهي ايندو. پنهنجي اندر جي سوچ کي صاف رکو، ڇو جو ٻيڙيون هميشه اندر جي پاڻي سان ٻڏنديون آهن، ٻاهر جي پاڻي سان نه. مون کي پسند آهن اهي ماڻهو، جيڪي پنهنجي پاڻ ۾ مست رهندا آهن. سازشون ناهن ڪندا، نفرتون ناهن ڦهلائيندا. بس پنهنجي دنيا ۾ خوش ۽ مطمئن رهندا آهن. ڪڏهن ڪڏهن مرڻ لاء زهر جي ضرورت ناهي پوندي. حساس ماڻهن کي ته رويا ئي ماري ڇڏيندا آهن ۽ اها موت وڏي دردناڪ موت هوندي آهي. جن جا دل نرم هوندا آهن، زندگي انهن سان اڪثر سختي اختيار ڪندي آهي. ڌيئرن جا ڏک سمجهڻ ڏاڍو ڏکيو آهي. انهن جي لاء ته انهي گهر ۾ ئي جڳهه ناهي رهندي، جتي هو پيدا ٿينديون آهن.